کالج اتھائیں، ہسپتال the system اتھائیں بہترین۔ کیوں؟ کیوں جو اتھاں انہاں دے ولی وارث موجود ہن۔ ساݙے شہر دا کوئی ولی وارث کونی۔ جیڑھا بندہ آئے، اوں اپݨی سیاست چمکائی ہے، اپݨا مفاد ݙٹھے سی، اوندے بعد او لڳا ڳئے، کوئی پتہ کائنی، بھاویں مرن تے بھاویں جیون۔ ہک ݙینہوار بارش آندی ہے، ہفتہ ٹردے بندے راہ کائنی ہوندا ڳلی دے وچ۔ الیکشن دا اعلان تھیندے، اساں تساں میں سمیت جھنڈے چائی کھڑے رہندے۔ پہلے او اڄاں آئے کونی ہوندے ساݙے کولوں ووٹ منگݨ۔ میں خالد داؤد صاحب دا جھنڈا چائی کھڑا، ٻیا میر صاحب دا چائی کھڑے، ٻیا فلاݨا چائی کھڑے۔ انہیں کیا ضرورت ہے کم کرݨ دی؟ جیڑھے اساں اڳوں پہلے تاڑیاں مریندے کھڑے ہیں، جھمراں لائی کھڑے ہیں، ساکوں کیا ضرورت ہے انہیں کوں سارے کم کرݨ دی؟ ٹھیک ہے نا؟ کتنی وݙی آبادی ہے، 8، 10 ہزار ووٹ رکھدے ہیں۔ ہک ایم این اے، ایم پی اے دے اگر 8، 10 ہزار ووٹ کٹیج ونڄن تو ہر ویسی۔ فیصلہ ایہو 5، 4 ہزار دا گھاٹا وادھا ہوندے۔ تاں خدارا کٹھے تھیوو، لمہ شہر کٹھے تھیوے۔ کوئی ساݙا کہیں نال جھیڑا کائنی، نہ ساݙا کوئی خالد صاحب نال جھیڑا ہے، نہ میر صاحب نال جھیڑا ہے، نہ شیراز صاحب نال، نہ نظر خان نال، کہیں نال کوئی جھیڑا کائنی۔ اساں ایہو تہیہ کرو، اوں بندے کوں ووٹ ݙیسوں جیڑھا ساݙے پہلے کم کرویسی، ورنہ اساں بائیکاٹ کریندے ہیں۔ آوݨ والے الیکشن دا ݙیہاڑا ہے، تہاݙے سامݨے پریس کانفرنس شروع تھیاں کھڑیاں۔ او آکھسی فلاݨا چور ہے، فلاݨا ظالم ہے، فلاݨا، او آکھسی، او آکھسی، اے او نواز شریف دا زرداری والا کم ہے۔ ہݨ جیویں او ݙو سارے کٹھے تھئے کھڑے، ٹھیک ہے نا؟ انہیں دا ایہو بس ہک طریقہ واردات ہے۔ الیکشن دے نیڑے آ کے سارے جائیں تے آسن، آکھسن بندے کٹھے کرو، اساں بس اتے لڳ ویسوں بھئی خواجہ صاحب ساݙی جاہ تے تھی ڳئے، بھاویں ساکوں جنت دا ٹکٹ ݙے ویندے، کیا کر ویندے؟ ݙوجھی ݙیہاڑ والا جیڑھا الیکشن گزر ویندے، کوئی تہاݙی ڳالھ نہیں سݨدا، نمبر ہی بند، کوئی اسلام آباد ڳیا ٻیٹھے تے کوئی لاہور ڳیا ٻیٹھے تے کوئی کراچی ڳیا ٻیٹھے۔ تاں اللہ دے بندے کٹھے تھیوو۔ اچھا، جیڑھے ساݙے اتھوں دے وݙے نمائندے ہن، جیڑھے چمچے گیر جیکوں آہدے ہیں، او اپݨے کم ونڄ کرویندن۔ ووٹ ساݙے ہوندن، نوکری لویسن، اپݨے ٻالیں دی لویسن، اپݨے رشتے داریں دی لویسن، اپݨی ڳلی ہݨ ݙیکھو ڳلیاں دا 4 کروڑ دا سہی ٹینڈر تھی ڳئے۔ مین جیڑھیاں ڳلیاں ہن، او اونویں پئن پیاں۔ ہر کہیں اپݨے اپݨے، کوئی سکے دی ڳلی بݨوائی کھڑے، کوئی دوست دی ڳلی بݨوائی کھڑے، کوئی ٹف ٹائل لوائی کھڑے، اپݨے اپݨے۔ بھاویں او ضروری ہن تے بھاویں ادھوں کوئی کار جیپ نہ ٹپ سڳے، ٹف ٹائل لڳیا پیا۔ جیڑھا مین بازار ہے، جیڑھا بازار دا دل ہے، او ایویں دکاناں ݙیکھو، ساریاں گودام بݨیاں کھڑن۔ او چار پنج دکاناں ہن جیڑھا چلدیاں پئن، باقی ساریاں سامان سانبھے لاتے۔ راہ کائنی۔ ہر کوئی رو باری بار اپݨا سودا سال گھندا، بازار ٹپدا ہی کوئی نہیں۔ جے راہ ہووے تاں آوے، جے بارش آ پوندی ہے، ٹردا بندہ ہی نہیں ٹپ سڳدا۔ تاں اللہ دے بندے کٹھے تھیوو، ہک کوئی کمیٹی بݨا گھنو شہر دی، کوئی چند بزرگ کٹھے تھیون، نوجوان کٹھے تھیون، کوئی 8، 10 بندے ابھے شہر دے ہوون، 8، 10 لمے شہر دے ہوون، ہک کمیٹی بݨاؤ، کٹھے تھیوو۔ اے چمچے کڑچے کوں چھوڑ ݙیو، جیڑھے خوشامدی کھڑن تے خواجہ صاحب تے میر صاحب تے نظر خان تے فلاݨا تے ڈھینگڑا۔ آپ کٹھے تھیوو، اساں تساں غریب لوگ کٹھے تھینے ہیں۔ پہلے پہلے انہاں کوں آکھو، جیڑھا آوے ووٹ منگے۔ ساݙا کم پہلے، ووٹ پچھے۔ 2، 4 ہزار ووٹ جیڑھے ویلے کٹھے تھیسو، تساں بندے کٹھے تھیسو، کون نہیں کم کرویندا؟ ایویں جو ستے پئے ہیں، چپ ہے بس، ٹھیک ہے، برڑاندی وائے شینہہ نہیں مریندا۔ رڑسو پٹیسو، کوئی احتجاج کریسو، کوئی آواز اٹھیسو، تاں ونڄ کے تہاݙا جیڑھا ہے کوئی نظام بݨسی۔ ادروائز کوئی وی سسٹم نہیں تھیندا، ایویں ذلیل تھیسو رہ ویندے۔ ٹھیک ہے نا؟ تاں ایہا التجا ہے ساݙی تہاݙے سارے کولوں کہ کٹھے تھیوو، کوئی کمیٹی بݨاؤ، سارے کٹھے تھی ونڄو۔ سارے غریب لوگ اساں کٹھے تھیندے ہیں۔ اے وݙے جیڑھے ہن، انہاں کوں آکھو تساں اپݨے جیڑھے تہاݙے ووٹ ہن، تساں ونڄ ݙیو انہاں کوں۔ اساں نہیں ݙیندے، ساݙا جیڑھا کم کریسی، اساں اوں بندے کوں ووٹ ݙیسوں۔ میں انہاں الفاظ نال اپݨی ڳالھ دا اختتام کریساں۔ مہربانی، بہت شکریہ۔ سر ہݨ بہترین خطاب پئے کریندے ہن۔ شہر دا بہت وݙا مسئلہ ہے۔ سائیں برکت خان کلاچی انشاءاللہ حل تھیوے تاں۔ خیالات دا اظہار کریندے پئے ہن۔